جی ہاں۔ شیخ صاحب، دگہ سوالے، سوال اش انت کہ مردم کہ مسافر بیت تو لازم نماز ءَ وتی قصر کن۔ تو ما چارتا لہتے مردم مسافر ایں تو نماز ءَ قصر کن، دومی اش انت کہ بغیر عذرا دو دو نماز لوڑا وانیت ایں۔ اے طریقہ جائز ایں؟ جی، اولا مردم بزاں کہ نماز قصر کنگ، مثلاً چار رکعت نمازاں دو دو رکعت وانگ اور مسافرہ سنت معاف ایں، اے اتفاقی مسئلہ اے۔ جی ہاں۔ پرچہ اللہ رب العالمین بیان فرمانی، وَإِذَا ضَرَبْتُمْ فِي الْأَرْضِ فَلَيْسَ عَلَيْكُمْ جُنَاحٌ أَن تَقْصُرُوا مِنَ الصَّلَاةِ، وہدے کہ شما سفر بکنت ملکانی تہا، گڑا شمئے سرا ہچ گناہے نیست کہ شما کمی بکنت وتی نماز تہا۔ جی۔ ہمے وڑا عبداللہ بن عمر رضی اللہ عنہما بیان فرمانی کہ من رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ اتاں۔ جی۔ تو آہی سفر ءَ دو رکعت وانت، یعنی چار رکعت نمازی دو رکعت وانت۔ ہمے وڑا ابو بکر، عمر، عثمان رضی اللہ عنہ اے درستاں یعنی نماز قصر کتاں۔ جی۔ سنت ہمشی مسافر واسطہ کہ آ چار رکعت نمازاں دو بکاں، یعنی سنت مسافرہ و معافاں۔ جی۔ لہتے علماء گوشی بلکیں واجب، ضروری و المی کہ مسافر وتی نمازاں قصر بکاں، پرچا کہ اللہ رب العالمین آہیا رخصت داتا، آہیا قبول بکاں۔ جی۔ البتہ نماز جمع کنگ کہ دو نماز مردم یک جاگہ وانت کت کاں نہ کاں سفر حالتا، اشی جمہور علماء کرا مردم دو نماز یک جاگہ وانت کت کاں مسافری حالتا۔ جی۔ مثلاً وتی ظہر و عصر یک جاگہ وانی یا مغرب و عشاء یک جاگہ وانی۔ ہمے وڑا عبداللہ بن عمر رضی اللہ عنہ بیان فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مغرب و عشاء نماز یک جاگہ وانتاں، اذا جد به السیر، وہدے کہ سفر تہایا، یعنی راہ روگایا۔ مثلاً یک مردمے دراجیں سفرے کنگائیں، چہ وتی لوگا درتکا، راہا ظہر نماز وقت اتک، انگا سفر تہائیں۔ داشتے دز نماز گے، ظہر نماز ونت، پدا عصر نماز ونت گوں، اشی جواز ہا، یعنی اے جمع تقدیم بو۔ ہمے وڑا یا کہ آہی سفر دراجا گوشتے من ظہر نماز عصر گوما وانا، تو نہ ونتے، عصر ٹیما ونتے، اشیا جمع تاخیر گوشاں، اشی ہم جواز ہا۔ انچو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حج میدان عرفات روچا ظہر و عصر نماز یک جاگہ ونتاں ظہر وقتا۔ جی۔ پدا 10 شفا کہ مزدلفہ شو، اودا عشاء ٹیما مغرب و عشاء نماز یک جاگہ ونتاں۔ ہمے وڑا دگہ حدیثے ہا کہ سعید ابن جبیر چہ عبداللہ بن عباس رضی اللہ عنہما روایت کن، آ بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک سفری تہا، یعنی غزوہ تبوک، ظہر و عصر یک جاگہ ونتاں، مغرب و عشاء یک جاگہ ونتاں۔ سعید ابن جبیر گوشی، من ابن عباس رضی اللہ عنہ جست کو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرچا اے وڑ کو؟ فرمانتی، ہمے وڑا تاکہ منی امت مشقت و تکلیف تہا مبی۔ جی۔ یعنی سفر وت یک تکلیفے، جی۔ سفر وت یک پریشانی۔ تو اللہ رب العالمین چہ وتی مہربانی اے جواز مسافرہ داتا کہ آ دو نماز یک جاگہ بکن۔ اے جمہور علماء نزدیکا جائز ایں۔ جی۔ یعنی جمع تقدیم کن شر، جمع تاخیر کن شر۔ جمع تقدیم معنی ہمشی، مثلاً آ سفر تہائیں، ظہر وقتا ظہر و عصر نمازا ہور کن، یا مغرب وقتا مغرب و عشاء نمازا ہور کن، جی۔ یا جمع تاخیر، ظہر نمازا گوشی من نوانا، عصر ٹیم پورا بی دوئینا ہور کنا، ظہرا و عصرا وانا۔ ہمے وڑا مغرب ٹیما راہائیں گوشی عشاء ٹیم کہ من مغربا و عشاء یک جاگہ وانا۔ البتہ جمع کنگ سنت نہ کہ مردم نمازا دوئیناں جمع بکن، جی۔ بلکہ اے رخصت اللہ رب العالمین رخصت داتا پہ مسافرہ، اگہ مسافریا جمع کو، بلے مثلاً آ یک شہریا سفری کو، اودا 3 روچ نندگ ارادہ کو، آیا کار باز ہا، جنجالی باز ہا، ہمودا نشتہ وتی کاراں مصروفیں، سفریا نہ ایں، بلے نماز ٹیما نماز جمع کتاں، ظہر و عصر یک جاگہ ونتاں یا مغرب و عشاء یک جاگہ ونتاں، شی جواز ہا، گنجائش ہا۔ جی۔ اے سنت نہ کہ مسافر اے وڑ بکن، اے یک رخصت اللہ رب العالمین داتا، اگاں یکے جمع کتاں ضرورت بو یا ضرورتی نہ بو ہم، آئی جواز ہا۔ جی۔ بلے بہتر و شتر ہمشیں کہ مردمے کہ یک شہریا نشتہ، گوں جماعتا نماز بکن، مسیت ء بروتیں جماعت گما نماز بکن، اے بہتریں۔ جی۔ بلے یکے جمع کتا، اے نماز بہ انشاءاللہ جواز ہا، شتا ہچ وڑے مسئلہ نہیں۔